منهنجي شڪارپور دل ۾ ڪندئي گهر هيڪر هلي آ او منهنجا دلبر او منهنجا دلبر ڀلجا گهمي ڏس تون سنڌ جا سمورا شهر اوئي دل ڀائيجان السلام عليڪم قربن ڀريا ماڻهو هر جاء ملندئي پر هي سائين ٽيڪسي آ نه ري چنگچي وٺي آ اڇا ها چنگچي ڪري هلايانس ٿو ڪار جو رنگ ڪرايو تماس اڇا توهان کي ڇا ٿو ڏسي نه نظر ڇا ٿو اچي ها لڳي ڪار ٿي پوء باقي ٽيڪسي ڪري هلايو ٿا مانا ها ٽيڪسي ڪري هلايون ٿا نه رضا هاڻي شڪارپور ۾ بيٺا آهيون گرمي به وڏي آ عيد به ويجهي آ سوچان ٿو ڳوٺ وڃان ها ٽيڪسي ڪرائي وڃان پوء هي به ته ٽيڪسي آهي، هي ڇا گڏهه گاڏو آهي ڇا؟ اڇا. ها هن تي تان چڙهي هلو توکي باقاعده گاڏيء ۾ ويهائيندم، ائين ويٺو هوندين ڄڻ ڪو گهر ۾ ويٺو آهين، پاڻي به ٿڌو ملندوئي، اندر اي سي به وي آء پي ٿي. اڇا اي سي هلي ٿي؟ اي سي ته هلندي نه، بغير اي سي جي چوندو ته مان اي سي بند ڪري ڇڏندم. گاڏي هلندي ته پوء گڏ گڏ اي سي به هلندي. ها گڏ نه نه اها اسان سان گڏ نه هلندي، اها گاڏي ۾ اندر هلندي. گاڏي ۾ اندر هلندي؟ ها اها گاڏي اسان سان اندر هلندي. مان به اندر ئي ويهندم. ها تون به اندر ويهندين مان به اندر ويهندان ٽي چار ڄڻا ويهنداسين تڏهن هلندي. ٽائر نوان اٿس؟ ٽائرن کي ڇا وڪڻا نه اٿو ٽيڪسي ڪو ڪو مان ڪو هو نه ڪيو آ ته فيس بڪ تي رکيو آ ته رينٽ ڪار مان ٽچ اپ آ ٿوري. ڌوڙ وجهو ته هلڻو ڪاڏي آ ڳالهايو ته جلدي آ وري پوء اسان ٻئي ڪنهن کي ڏسون. تان جلدي آ ته ڀلي پوء وڃ. نه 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 مون کي جلدي نه آهي نه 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 تان چڙهو اچو ويهو. ٿورو صاف ته ڪيو ها صاف ڪيون ٿا تان ويهو سو نه. اڇا ها چاٻي هوڏو ڪيئن ويهو هوڏو ڊرائيور ويهندو ها هوڏانهن مان ويهندم تان هيڏانهن ويهجو نه. ڊرائيور تان آهيو؟ ها ڊرائيور مان آهيان. باقاعدي معنيٰ پنهنجي ڪار پاڻ هلائيندا آهيو يا پرائي آهي تان؟ ڀائيجان مان هلائيندو آهيان ڇڙو بس هارون به نه وڄائيندو آهيان. اڇا لگزري ڪار آهي. لگزري هيڏانهن تنهنجي ريوو ويوو ٽپي وڃي نه وي ايٽ ان کي به ائين ڪراس ڪري ويندي چپ ڪري. اڇا. هن جي اسپيڊ ته ڏسو نه. هن پنهنجي اسپيڊ هٿ جي هڻائي آ. وڃڻو پري آ شڪارپور کان معنيٰ لکي غلام شاهه وڃڻو آ. اهو دادا ڪل 10 ڪلوميٽر ٿيو. ڀلي مان ته ٽيڪسي ڪرايان ٿو تان کي پنهنجا پئسا ملندا نه. ها عيد جا ڏهاڙا به آهن نه ائين نه. گهڻا پئسا وٺندا اها ڳالهه. ڀائيجان مان وٺندو مانء 16000 رپيو. 16000؟ 16000. شڪارپور کان لکي غلام شاهه. ها. هي هي سامهون آ او لکي غلام شاهه. اچو ته پوء پنڌ ڇڏي اچان. يار ٽيڪسيء ۾ چڙهندي گاڏي ۾ پاڻي، اي سي، ائين معنيٰ ويٺو هوندين، اندر وائي فائي لڳل آ، ڪوڊ ملندوئي، ائين ٿورئي آ ته معنيٰ ويٺو هوندين. ڪيتري دير ۾ پڄائيندو؟ توکي وڌ I think ته ميڪزيمم سڪسٽين منٽ. 16 منٽن جا 16000 روپيا. 16000 به گاڏيء ۾ ته ڏس نه توکي جهاڪو اچي ڪجهه به ٿئي پئسا ئي نه ڏجانء. پيٽرول تي آ سي اين جي تي آ. تون پاڻ ڏس پيٽرول ڪاٿي پهتو آ. ڪاٿي پهتو آ ڪشمور ڪراس ڪيو اٿئي پڇا ڪيو ڪاٿي پهتي آ گاڏي. ڪنهن جي؟ پيٽرول جو ٽينڪر گهرايو هوندو نه. نه نه مان چوان پيٽرول ڏسو ڪاٿي پهتو آ. ڪاٿي پهتو آ. اڙي نه اهو چوان ٿو ته پيٽرول ڪاٿي معنيٰ مان منهنجو نٿو اچي ٽينڪر هوڏانهن ڪشمور مان. ڪاٿي پهتو آ. نه اهو نٿو اچي اهو ڪوئي نٿو اچي ڪوئي نٿو پهچي چوان ٿو ته مهانگو ڪيڏو ٿي ويو آ اهو ٿو چوان. ها ڪنهن ڪيو آ سائين اهو. اهو سائين هاڻي ڪيو آ نه هن نواز شريف جي ڀاء حمزه شريف. اهو ته سائين ان جو ڀائٽيو آ. ان جو ٻيو ڀاء آهي نه جو هي ڪري مائيڪ ڪري ڏنو. اهو ته سائين وزير اعظم آهي شهباز شريف. ڄڻ ڪو ٽنڊڻ پاچي ۾ گهري ويو ته ناهي مڙي. ظاهر آهي هڪڙو ماڻهو دل تي پٿر رکندو پوء رڙيون ته ڪندو نه. ها ته اهو پٿر رکي ڪري پيٽرول وڌائي. اهو اهو. معنيٰ پيٽرول مهانگو ٿي ويو آهي ان ڪري توهان شڪارپور کان لکي 10 12 ڪلوميٽر آهي 16000 رپيا. ها 16000. يار وڏي ڳالهه آهي ڪهڙا ماڻهو توهان. توهان کڻي هزار گهٽ ڏجو ڀائيجان. سائين 15000 پر عيد جو ٽائيم آ پيٽرول مهانگو آ گاڏيون ملن نه ٿيون. عيد جو بهانو کپي توهان کي معنيٰ ماڻهو جي مجبوري جو فائدو وٺندا آهيو. توکي ڪهڙو فائدو آهي مان توکي ايلاز ٿورو ئي ڪيان مان پنهنجو بيٺو آهيان گاڏي کي اگهان پيو ته تون آيو آن هلين ته هل منهنجا ڀاء. هي سامهون آهي. گهڻو ڏيندين فائنل ڪر ڦاٽ تون به ته مر نه اڳتي چر پر ته سهي نه. پنڌ ئي وڃان ته مونکي 10 15 منٽ لڳندا. پوء ته پوء ڇڏبو اسان جو ٽائيم ۽ پنهنجو ٽائيم ڇو ٿو وڃائين وڃ پنڌ بابا. وڏي ڳالهه آهي توکي روزي ڪرڻي ئي ناهي. روزي توکي نه ڪرڻي آهي لکي ته گهڻو ڏيندين تون ٻڌاء ته سهي. 15 16 هزار دماغ خراب. اڙي تون ڏس نه او ڪارا تون به ته ڏس نه گهڻو. بابا بس وٺي ٿي 80 رپيو ها تون کڻي 100 رپيو وٺ. هيڏي هي ڪو چنگچي آ ڪو گڏهه گاڏو آ بس توکي ڪا نه نه ڪا موٽر سائيڪل آ جو تون ان ۾ چڙهندين 80 رپيو وائي فائي ملندئي پاڻي ملندئي فل اي سي ملندئي جو پاڻ چوين ته ڪنن جي گرم ٽوپي ڏي ته پوء ته بس. نه ڌوتل به ناهي گاڏي. ڌوتل کي ڌوڙ وجهه اندر وجهجي نه اندر اندر ويندي. صاف ناهي. نه هي ته صاف تو گاڏي ۾ ويندي ڇت تي کڻي هلندو مين. هل بابا گاڏي کي ڏسي ڇا ٿو هلو بس ناهي هلڻو. توکي هلڻو ئي ناهي. ها مونکي ناهي هلڻو تون به هل. تون به سائين ڪم آيو. ها تون به تون به وڃي گهر پهتي عيد هتي ڪر. هي لکي غلام هي آ ته پنڌ وڃ نه. هيڏي اسان ڏي ڇو آيو آ؟ هي آ سڀ ڪجهه هي آ هي آ جيڪو ماڻهو مري ويندو هي پر نه مري ويو اڙي سال گذري ويس پر کي ان پر پر. معنيٰ نه هلندين نه؟ نه بابا نه هلندم. بس بيٺو هججان ها بيٺو هجان الله روزي ڏيڻ وارو آ تون ڏيندين ڇا؟